گدان ٹی وی چاروکاں مئے پر مہریں سلام سر باتاں۔ شرف مند شما ہر جاگہ ہر کجا شما زندمان وش با۔ مرچی ما گپ کناں ادب، لٹریچر، زبان اور ہمے چیزانی سرا کہ مئے مہمان ہیں واجہ نون میم دانش۔ نون میم دانش شما درا سرپد بے کہ آ یک بلوچے کراچی ءَ نشتہ اور آئی امریکہ نیویارک یونیورسٹی ءِ تہا آئی ایز اے اردو پروفیسر ءِ حوالے چہ آئی ٹیچنگ کرتہ اور ہنو امریکہ جاہ منند ایں۔ بلے آئی تنقید ءِ سرا بازیں کار کرتہ، آئی ڈرامہ ہوں نوشتہ کرتہ، آئی شاعری کہ اردو ءِ تہا کرتگ انت چہ باز پاپولر بوتگ انت، شنگ بوتگ انت کتابانی حوالے اور بلوچی تہا یک دو شعر نوشتہ کرتہ، یکے کہ زاناں کلیں جہان دگرے گیں، مئے سر ءِ آسمان دگرے گیں۔ بلے آئی جند یک دانشورے، آئی یک جند زانتکارے، آئی جند ءَ بازیں چیزانی سر ءَ چہ تجربہ گوستہ۔ گڑا مرچیگیں ما آئی ءَ چہ دربرگ لوٹیں کہ بلوچی ادب ءَ آ پرچہ نیاتہ، اردو ءَ آرا چے داتہ، یا کہ امریکہ ءَ آیگ ءَ چہ پد آئی بلوچی ادب ءَ را یا کہ انگریزی ادب ءَ را یا کہ اے دگہ ادب کہ چیز کہ ونتگاں، آ آیان کمپیئر کرت کنت۔ گڑا ما درہیں چیزاں سرجمیں حوالے چہ گپ کنگ گوں واجہ نون دانش ءَ کہ مئے یک دراجیں پوڈکاسٹے بگندے کہ گھنٹے 2 گھنٹہ گیشتر روت ایں۔ گڑا مئے دیوان گوں مرچی گوں نون دانش ءَ کہ نون دانش ءَ چہ یک دو پیسر ءَ نیویارک یونیورسٹی ءَ ہوں پروگرامے کرتگ ءُ ما شتگ اتاں۔ گڑا ایشی چہ پد مرچی آئی انٹرویو ایں کہ آرا ما بلوچ ءِ بارے ءَ جست کناں، تہنا بلوچی حوالے ءَ اور بلوچی ادب ءِ حوالے ءَ اور بلوچی زبان ءِ حوالے ءَ اور بلوچ ءِ کلچر ءِ حوالے ءَ اور آئی جند ءِ ایکسپیرینس ءِ حوالے چہ۔ دروت ءُ درہبات واجہ دانش صاحب، تئی لک لک منت کہ تو مرچی وہد کشت ءُ مارا شرف دا، مارا عزت دا، تو مئے گدان پوڈکاسٹ ءَ آتے، تئی ما باز باز منت واراں۔ ترا گدان ٹی وی اولی چکراں تو آئے گئے، ترا وش آتک گوشاں۔ من شمئے باز منت واراں کہ شما منا اے قابل سمجھت کہ من شمئے ما گپ بجناں۔ تو شمئے توسط ءَ چہ، شمئے ذریعہ ءَ چہ ما دگہ سنگتاں ہوں مطلب یک حسابے ءَ رابطہ ہی بیتے۔ جی ہاں۔ باز سال ءَ چہ رند، ہاں۔ باز سال بعد اصل تری شوہاز ہم بوتگوں اور تری جند ہم باز دیر ایں کہ گوں وتی جندے قوم ءَ گوں مرچی تو دیم پہ دیم ءَ گپا ئے، مخلوق ءَ تریشیں۔ بلے چونکہ بازیں تو ملک یلہ داتا، ترا چہ بعد تو گوشت کرت کنے کہ یک جنریشن نوکیں آتا نا، ایشانی تہا بازیں بدلی آتا، ادبی حوالے ءَ، سیاسی حوالے ءَ۔ باز، باز۔ نوں بندات ءَ ما اشکنی کہ تو کمو باز وتی جند ءِ بارہ ءَ گوشے کہ تو لیاری ءِ سفر ءَ تانکہ امریکہ ءَ کمو ای بار جند۔ ہاں، ما ظاہر ہے پیدائش میں لیاری ہے کہ لیاری مردم و ظاہر ہے محنت کشوکیں مزدوریں مردم ہاں۔ تو منی پت بھی انچیں کاریگری بیتا، بلے وتی کارے استاد بیتا و آئی نام گما مہلوکا استاد جتا، استاد یعقوب۔ و گوشگا وتی فٹر بیتا، بلے اگاں آئی کرا ڈگری مگری بھی بیتے، آئی آسانی سرا وتی نام گما انجینئر اگاں بگوشتے، گڑا کسی اعتراض نہ بیتگا۔ پرچے کہ آئی مزنیں کار کتا، مزنیں کارخانہ بنتگاں۔ مثلاً من یاد ہے کہ آدم کاٹن ملز وغیرہ بنتا، ما مزنیں مزنیں ما ملے، ہما مشینری ہے و دگہ چیزیں ہما تیاری یا کدی انچو بیتا کہ ڈنے جہاز واز یتکا آئینی خرابی بیتا، ایئر کنڈیشن آ و دگہ چیزیں یا درست کتگا، مطلب کاریگری بیتا وتی۔ و لیاری آ گیشتریں مردم آئی شاگرد بیتگا، و استاد یعقوب۔ ما بہرحال مزدوریں لوگے پیدا بیتگ۔ و اصلا منی ماتا باز شوق بیتا کہ چک بوانا۔ منا چہ دو مسترے گوار بیتگاں، باز مزن بیتگاں منا چہ، کہ منی گوار زت منا چہ سال 1.5 سال کسترے ترے۔ تو ہما زمانگا ما قرآن و پدا آئی چلندا گلستان و بوستان ہرچی وانینگ بیتی، وانیتگ انتی و منا چہ مسترے گوارا پنچ جماعت ونتا بیتا۔ تو آئی وانگا چہ منا چیزے فائدہ رست۔ پرچے کہ آئی ہرچ کتابے ہما قصہ کہانی بیتا، ہما عمر عیار و گلبر صنوبر چے کرد و اے وڑے قصہ بیتگاں، عمر عیار کی زنبیل و اے آئی گورا بیتگاں۔ ما ابتدا وا ما شتگیں قرآن وانگا ما شتگ تو دو مزنیں مدرسہ بیتگاں، دوئیں جنین آدماں چلائینتگاں، زالبولاں۔ یکے ملا زروکے بیتا، یکے ملا رابعہ۔ و گیشتریں مردماں ملا زروکے مدرسہ ءَ قرآن وانت۔ ما پدا ملا رابعہ ءِ شاگرد بیتگ۔ ملا رابعہ ءِ کرا ونتا، ملا رابعہ ما بغدادی ءَ استاد جبل فٹبالر ءِ ہما کسانی ٹی I بیتا، ما ہوٹل گشتا آئی ءَ، آئی ءِ دیم پہ دیم ءِ گلی ءَ۔ تو ما ملا رابعہ کرا اسکول ءَ چہ ساری ءَ، پرچے کہ منی مطلب شی بیتا کہ ساری ءَ قرآن ءَ بوان رندا اسکول۔ ما قرآن وانت، قرآن وانگا چہ رند گوشی نی کریمہ و گلستان و بوستان ءَ بوان۔ تو پدا منی مات ءَ منا، ما کسان تو ظاہر ما اسکول ءَ داخل نہ بیتوں۔ منا کلڑی ءَ را داتی۔ کلڑی ءَ مئے بانل دشتیاری ءِ مستریں گوار بی بی مریم۔ تو ظہور شاہ ءِ ترو بیتا، یعنی آئی ءِ کستریں جنک پدا ظہور شاہ ءِ رندا نکاح اتکگ اتا۔ تو ما پدا اچھا، منا بانل دشتیاری مطلب سید ہاشمی ءِ ترزتکیں۔ مستریں گوار، مستریں گوار ءِ لوگا پدا قرآن وانگا چہ رند پدا ما کریمہ ءِ و گلستان بوستان ءِ وانگ ءِ واسطہ، کریمہ ءِ واسطہ ہمودا شتگ بیتوں کلڑی ءَ۔ تو پدا منا بانل دشتیاری ءِ مستریں گوار ءَ پدا کریمہ ما اودا ونتا۔ آ پدا پرچے کہ آیانی سماجی و مذہبی مصروفیات باز بیتگ۔ تو گیشتر ما بس چک، مطلب ہما تو جنکو بیتگ، آئی مستریں گوار بیتگ، ظاہر ما کسان بیتگیں۔ تو ما گیشتر ہمایا وانینتا۔ گیشتریں وہدا۔ پدا رندا یک کستے ہما کہ ظہور شاہ ءِ مطلب نکاح اتکگ ات، ظہور شاہ لوگ بیت و واجد و آئی ءِ سلیمان ءِ پدا مات ءِ مستریں گوار۔ تو بہرحال اے پدا ما اودا شتا بیتگوں بانل دشتیاری ءِ مستریں گوار ءِ لوگا و کریمہ نی ما چہ گیشت ونتگ اتا۔ پدا ما تمنا اسکول ءَ داخل کت۔ و اسکول ءَ پدا بغدادی ءَ چہ کلڑی ءَ روگ آیاں و کسانیں چکے مزنیں چیزے بیتا۔ کہ صبح سرا ما کلڑی ءَ برواں، پدا ما بیایاں، پدا 12 بجہ اسکول ءَ برواں۔ گڑا چیزے بعد اچ رندا کلاس بیت۔ تو بہرحال، آئی ءَ چہ یک فائدہ بیت اصل ءَ بنیاد۔ اے بیت کہ منی وہدے ما اسکول ءَ شتوں، گڑا ما ہما تالہ باجہ ءِ کتاب بیتگاں ہما زمانگ ءَ۔ گڑا اے تالہ باجہ منی واسطہ ہچ بھی نہ بیتا، پرچے کہ ما عربی و آلریڈی قرآن سورت ءَ ونتا۔ ہاؤ۔ او چیزے فارسی و ہمشی کریمہ بہ بخشائے برحال ما کہ ہستم اسیر کمندے ءَ اے درائیں وانگا چہ رند۔ آئی ءَ بھی منی بھی شعر یاد آ، اور باز تو باز یعنی حوالہ جاتی شعر آں، مطلب آیاں ما ریفرنس طور پر استعمال کنیں کہ 40 سال عمر عزیز است گذشت، مزاج تو از حال طفلی نگشت، یا تکبر عزازیل را خوار کرد۔ تو اے مطلب اے درائیں ہما، تو اے فارسی و عربی وانگ ءِ وجہ چہ من وہدے کہ اردو وانت، اردو منی واسطہ باز سک آسان۔ بلے آ دوران کم گیشت، سوری، گپ کم کاٹ کنی، آ دوران بازیں فارسی گیشتر ونت، مولا فاضل زی دور ءَ تو بچارے آیاں ہوں مطلب فارسی ونت، خیر محمد ندوی زی ہم منی خیال ءَ۔ نا، اصل ایجوکیشن فارسی بیتا۔ ما وہ پدا بھی نوکیں زمانے مردم بیتگے کہ مئے زمانگا، یعنی منا چہ، مئے چہ ساری ءَ چہ نسلی بیتا، آئی کرا پاکستان ءَ چہ ساری ءَ جو اسکول، ادا اسکول بیتگاں، لیاری ءَ، لیاری ءِ تہا اودا میڈیم سندھی بیتا، سندھی اسکول بیتگاں۔ او مثلا منی ناکو، منی مامے سندھی میڈیم اسکول ءَ ونتا۔ مطلب ہمے وجہ ءَ چہ تو گندے لیاری ءِ زبان ءِ تہا کوہنیں مردماں جیڑو وری گوشتا، ہمے مکران ءِ مردماں ہما تمسکر و مذاق کتا کہ اے چونیں بلوچی ایں، بلوچی نہ ایں۔ مسئلہ ایش ایں کہ آ وہدے کہ اسکول ءَ رو، آ سندھی وانگ ءَ ایں، او سندھی ماحول ایں، او سندھی ءَ جیڑو وری گپ وانی تو ظاہر ایں گپ ءَ کہ ہمے وڑا مروچی مطلب مئے بلوچی گپ جناں لیاری ءِ چک ما کم از کم ما دیستگ آ ہما اردو وانگ ءَ تو اردو اگر مگر جب تو مطلب اے وڑا گپ جناں۔ اگر تو کائے مگر ما تئی گوما نیایاں۔ مطلب پرچے کہ ہمے وانگ ءَ انی ہر جاگہ انچش ایں۔ انی انگریزی ءَ زرتا۔ انی آئی جگہ انگریزی ءِ لفظ استعمال کننت چک۔ تو مزنیں شہر ءَ کہ اودا مطلب ملٹی کلچرل بگو، ملٹی لینگول بگو، او دگہ مزنیں زبان موجود اَنت، تو اودا کسانیں زبان، کسانیں اے معنی ءَ کہ آئی آ زبان ءِ تہا ایجوکیشن نے یا اسکرپٹس نے یا شعر و ادب ءِ مزنیں خزانہ نیست ایں، یعنی کم است ایں۔ تو آ وہد ءَ بے ایک زیادہ نہ بیتا بلوچی ءَ ظاہر ایں۔ تو آ چشیں زبان متاثر و باں کہ آ میڈیم بھی نہیں کہ اسکول ءَ تو بوانے، بروئے بوانے اسکول ءَ تو گوشے او ما وتی ماتی زبان ءَ وانگے آں، ماتی۔ پدا تو لوگا چہ ڈن ءَ در کائے تو ہما چکانی گوما لیب کنے، آ یا تو پٹھاناں یا پنجابیاں و سندھیاں۔ تو اودا ہوں یا میمنی چکاں، لیاری و باز شینے نا، مختلف زبان مردم ہستاں یا کچیاں۔ تو پدا اودا تو پدا اردو گپ جنے وتی، ہما لیاری والا اردو گپ۔ تو اے وڑا زبان ءِ حوالے ءَ چہ بھی کہ ما اے گپاں ہم واسطہ کنگ ءَ آں کہ مئے مکران ءِ بازیں سنگت جو ہستیں، باز اوقات یک توہین آمیز رویے اختیار کننت زبان ءِ بارے ءَ۔ آیاں باید اے وڑ باید نہیں، مطلب سمجھگ لوٹی آیاں نا کہ یک انچیں شہر ءَ کہ اودا مئے وتی زبان ءِ نہ اسکول ہستیں، نہ ماحول ہستیں، اور نہ تو در کائے تو اردو گپ جنے۔ اودا ظاہر ہے ما، مئے زبان ءِ سرا، بلوچی ءِ سرا اردو ءِ یا دگہ زبان ءِ اثرات لازم انت، الم انت، آ کئیت۔ تو ہچ عیب ءِ گپے نہیں۔ تو انی بارے ما شمشت بارے سوال چی ءَ، بہرحال ما وتی گپاں۔ ما بنیاد لیاری حوالے سے گوت جند بابت گوشے کہ اوورآل کہ شہ لیاری ما پدا اشی ما ہمشی ما گپے تو کہ ما پرچے کہ اے اصل آئی قرآن و کریمہ و کریمہ وانگا چے ما اے بیت کہ منی اردو وانگ شر بیت۔ و وہدے کہ ما اسکول شتوں تو اسکول کتاب منی واسطہ یک ما مطلب چکی لے بیتا، مطلب عام۔ تو گڑا منا ہما اخبار وانگ ءِ شوق ءَ، ما لوگ ءِ دیم پہ دیم ءَ کسانیں ہوٹل، ما ہوٹل گوشیں نا، مردم ننداں، چاہ وراں، گپ جناں۔ پدا ما زمانے اخبار اتکا، جنگ اخبار اتکا، ما جنگ ءَ ٹارزن ءِ کہانی بیتا، تو ما اولی زمانہ ما اشتا جنگ ءَ ٹارزن ءِ کہانی ونتا و اخبار ونتا، تو ما کسان بیتگوں، ظاہر ہے من دستا چی اخبار مردماں زرتا، منی ماتا کسی ءَ را گلا کت، شکایت کتی کہ بھئی، تئی چک اودا اخبار وانگا راوتے، اے دستا چی اخبار مردم چاپاں۔ گڑا تو یقین بہ کن، منی خیال ءَ من دومی جماعت ءَ بیتگوں، منی واسطہ، منی ماتا کہ منی ریڈنگ شر بہ بی، اخبار جنگ، مطلب ہما زمانہ ءَ کہ صبح سر اخبار منی لوگا اتکا۔ دگہ خبر وبر منی سمجھا ہچ نہ اتکا، بلے ما اخبار وانتا۔ آئی ءَ بیت کہ اے ہمے اخبار بیتا کہ ما سور کنگا چہ رند اے اخبار بند کنائینتا۔ ہما ٹائم ءَ چہ بگر داں۔ تو اشیا چی بیت کہ منی ریڈنگ ءِ و لکھگ وانگ ءِ باز شر بیت۔ تو مطلب پدا اشی منی گوار ءِ کتاب بیتگاں ہو، قصہ کہانیانی، من چو گپ جا ساری ءَ کہ منی گوار ءَ پنچ جماعت ونتا بیتا، آئی ءَ پدا قصہ کہانی کتابانی باز شوق بیتا۔ تو ہما عمر ایار، اے زمبیل، او اے اصل ءَ الف لیلہ باز کہانی، اے مئے کرا لی مارکیٹ ءَ ہما ریڈی گوشنت نا، چون دستے۔ آو، ریڈی ان سرا ایر بوتگ اتاں، ریڈی سرا ایر بوتگاں۔ آیانی الگ، آیانی جدا جدا، آیانی پورشن کتابی صورت ءَ چاپ بوتگاں۔ عمر ایار کی زمبیل اور گل بسن و بچے کا، مثلاً اگر ہپت سوالاں تو ہپت کتاب بنائینتگ، اے وڑا۔ تو چہ کسانیں کسانیں کتاب منی گوارے کرا باز بیتگاں۔ او ما پدا ہمے اولی دومی جماعت ءَ کتاب ونت۔ اے کتاب ءَ چہ رند پدا کمو ما میگزین ٹائپ ءَ ہما ڈائجسٹ، نہ زیادہ نہ شتو، کمو ونت۔ پدا اے مئے ہما یک بنیادی چیزے منی زندگی توکا اتک کہ 1970، او، 70 ءَ، جنگا چہ ساری ءَ۔ نادر شاہ عادل ءَ او دگہ سنگتانی گوما کہ منی کزن، بازیں کزن ءَ یہ گون بیتا، سکندر بلوچ ایف آئی اے او رزاق بلوچ پی آئی اے والا او دگہ مئے سید خاندانی ہم بیتا، شیعہ، یاور زیدی او باقر زیدی، یعنی کستریں برات شاہد رضا زیدی منی سنگت بیتا۔ تو نادر شاہ عادل ءَ چے کو کہ اصلاح تحریک معاشرہ نامے سرا چکانی وانینگ ءِ واسطہ یک تحریکے شروع کو کہ آئی ءَ بیگاہ ءَ اے سڑک ءَ ما سڑک بند کت، کسانیں گلیاں، او ترپال پچ کت زمین ءِ سرا، او دیوال ءِ سرا بورڈ بنائینت، او مارا وانینگ شروع کت۔ تو من بھی شتے وانگا۔ پدا اولی رندا منا یاد ہے کہ 6 ستمبر مئے کرا مزنیں بلائیں چیری بیتا نا کہ ما جنگ کٹتا او ما ہندوستان جتا۔ آ رندے گپے کہ کپتا کہ ایوب خان پریشان بیتا کہ ما جنگا چہ پیم بدار۔ او متعلق پاکستان وانتا۔ وانتا، او۔ تو ما ہمے نادر شاہ عادل ہمے سلسلہ شروع کت کتا اصلاح معاشرہ ہے۔ پدا ہمے سلسلہ ما پدا وت چیزے سالا چہ رند شروع کو، 10، 15، 16 سال تک چلت۔ اودا ما اولی مضمون ما ہمودا نبشتہ کو، مضمون نویسی ہے قائد اعظم سرا۔ تو ما اولی نام منا رشت۔ پدا اولی تقریر ما ہمودا کو کہ رندا ما وت کالج شتو و یونیورسٹی زمانے او ظاہر ہے ما ڈیبیٹر بیتگو، مزنی ڈیبیٹر بیتگو۔ کراچی ءَ چہ بگر دانک پشاور تک ما درائیں ٹرافی کٹتگ، ما جاگہ اشتگ، ما مطلب غیر معمولی ڈیبیٹر ما بیتگو۔ بلے منی اولی نبشتانک، اولی تقریر ہما ہے کہ ما لیاری ءَ کتگ ات۔ ہما نادر شاہ عادل ءَ اصلاح معاشرہ، تحریک معاشرہ نام سرا چیزے سال، چیزے ماہ بلکہ مارا وانتگا و مضمون مقابلہ و تقریر مقابلہ۔ پدا 71 جنگ بیت گڑا بند بیت۔ کرفیو ورفیو بیتا نا، بلیک آؤٹ، تو آئی ءَ چہ رند گڑا شروع نہ بیت۔ منی ذہن ءَ پدا یہ آئیڈیا بیتا۔ وہدے کہ ما 75 ءَ مئے سنگتاں لیاری ءَ ما ڈاکٹر جبار خٹک، عبدالقادر زدران و ضیاء اعوان ایڈوکیٹ، دراہیں ہمود بیتگاں لیاری، سلیم بلوچ مرحوم۔ تو آیاں نا لیاری نوجوان تحریک ءِ نام ءِ سرا یک آرگنائزیشن شروع کو۔ پانی دو، بجلی دو، ورنہ کرسی چھوڑ دو والا۔ انی بھی ہمیشہ، مرچی بھی ہمیشہ نعرہ جنگ ءَ، پانی دو، بجلی دو، ورنہ کرسی چھوڑ دو۔ تو گڑا اودا پدا مئے سنگتانی گوما سماجی و سیاسی معاملاتانا گون بیتیں۔ پدا لائبریری بنیت۔ آ زمانے ملا فاضل لائبریری ہما جاگہ چاکی واڑہ بیتا، آئی چہ نہ بیتا، گل محمد لینا بیتا، ہمودا ڈاکٹر جبار خٹک ءِ لوگ ءِ دیم پہ دیم ءَ۔ تو اودا چہ ما کتاب یارتا وانگ، مطلب، اودا چہ مزنیں مزنیں کتاب و پدا یک کسانی لائبریری بھٹو ءِ زمانے ءَ بیتا کہ بھٹو ءَ ایکو کہ ہرچ میتگ ءَ یونین کونسل وونسل بیتگ ءَ، آیانی دپتر ءَ کتاب جمع کتگی لائبریری بنائیتی۔ تو مئے دریاباد ءَ بھی نیا آباد والا سڑک ءِ سرا یک لائبریری بنتا بیتا، پدا چلائینوک نے، کس کئے چلائینی آئی ءَ، آ بند بیتگ ءَ۔ تو منا خبر کپت کہ ما مردم ءَ گو شیر محمد ءَ کہ ما کتاب، گڑا شریں مردے ءَ، آئی ءَ کتاب پچ کتا، ما اودا چہ بازیں کتابے زو، راستیں ہبر ہمیشی۔ مثلاً ما اردو ءِ فیروز لغت ڈکشنری اودا چہ یار تو قرۃ العین حیدر ءِ، ما شتگ جماعت ءَ بیتگ زمانہ 74 ءَ کہ آقا دریا و نوربی راشد ءِ کتاب ماورا منی دستا کپتگ ءَ و تنقید ءِ بازیں کتابے۔ اقبال ءِ سرا طاہر فاروقی ءِ کتاب و اقبال ایک مطالعہ، عشرت حسین ءِ تنقیدی مضامین بیتگاں۔ پدا اے درائیں کتاب کہ قرۃ العین حیدر ءِ او کرشن چندر ءِ شکست، تو سراج الدین ظفر ءِ غزل و غزال، مطلب بازیں اہم لٹریچر ءِ کتابے کہ انسان ماسٹر کنگ ءَ ونتی، وانیتی یا کالج ءَ کہ وانی، آ ما زمانگ ءَ دستا کپت۔ اے وڑا بجائے کہ ما کسانی چیز بواناں، ما اے لٹریچر، اے نیمگا کپتوں، لٹریچر ءِ۔ پدا ہمے زمانے ءَ مجنوں گورکھپوری ادب و زندگی من دستا کپت، آ ما ونت، آ بنیادی کتابے آ مارکسزم ءِ حوالے ءَ چے کہ مارکسزم ءِ توکا تنقید ءَ چہ پیم چاراں۔ پدا جمیل جالبی ءِ کتاب من دستا کپت، ادب و تجربہ، و جالبی ءِ بھی اولی کتاب بیتا اے۔ آئی ءِ تہا پدا اشا کہ ٹی ایس ایلیٹ ءِ سرا مضمون و ایگزسٹنشلزم ءِ حوالے ءَ چہ سارتر و دگرانی سرا مضمون، اے وڑا۔ تو اے یک تعارفی یک سلسلہ ءَ ما اسکول زمانے ءَ مطلب شروع بیت۔ بلے لٹریچر ءَ ہمگرنچ بوگ ءَ۔ لٹریچر ءَ، آؤ۔ اور لٹریچر پدا ڈائریکٹ ہما مزنیں لٹریچر، اے بھی نہیں کہ مطلب کسانیں، او آئی ءِ وانگا چہ اے بیت کہ کسانیں لٹریچر پدا منی چما مطلب ہچ بھی نہ آئے۔ نزدیک، مطلب، آئی اہمیت ہچ بھی نہ رستا۔ چاہے من سرپد بیتگوں، نہ بیتگوں، ہمے کس سرپد بیتگوں، بلے من وانتا ہما۔ پدا من نائنتھ میٹرک آتکوں، پدا یک دگہ اہمی چیزے بیت کہ یک افسانہ نگارے قاسم محمود نامے۔ و آئی ءَ یک زمانگے ایکو شاہکار کتاب ءِ نام ءِ سرا ہما دنیا ءِ مزنیں مزنیں اہمیں کتاب بیتگاں، آ ہما مزنیں سائز ءَ باریک چاپ کتگ اتاں و 1 روپیہ و 1.5 روپیہ و 2 روپیہ آئی ءِ بہا ءَ۔ تو ما ہما زانگ ءَ۔ پتو غلام علی اینڈ سنز ہما مئے کرا بندر روڈ ءَ لائٹ ہاؤس ءِ نیمگ ءَ گورا، سول اسپتال ءِ کش گورا، اے غلام علی اینڈ سنز و اے کتاب والا بیتگاں۔ گڑا اودا چہ ما 1 روپیہ ءَ اے کتاب گرتا یارتگا۔ پدا افلاطون ءِ ریپبلک اودا چہ منی دستا کپتگا۔ ما نومی یا دہمی ءَ تو منی خیال ءَ۔ گڑا ما ریپبلک وانت۔ ریپبلک ءَ وانگا چہ رند منا فائدہ بیت کہ لفظ و معنی آئی ءِ مباحث منی سمجھا یاتکاں کہ یک مردمے یک لفظے گوشی، یک اصطلاحے استعمال کنتے، آئی ءِ چے معنی؟ یعنی آئی ءِ وضاحت ضروری ہے۔ مثلاً ما گوشاں نیکی، تو انی جب تک تو منا ہما وہدا کہ تو منا جست نہ کنے کہ منی چے مطلب ہے نیکی، من چے چیزا نیکی سمجھاں، یا من خوبصورتی گوشاں، یا حسن گوشاں، وہدی کہ من ایشی کلیئر مہ کناں، واضح نہیں۔ بلے ما چے کنیں عام انسان کہ وہدے تو یک لفظ یا اصطلاحے استعمال کنے، مطلب خوبصورت ہے، یا اے مردم نیک ہے، یا تو ما جست نہ کناں نیک ہے۔ منی زانا ما نیکی ءِ تصور ہے، ما ہمائی ءِ سرا، مطلب ما فرض کناں کہ تئی اے مطلب ہے۔ سمجھتے؟ ہمیں وڑا ما مردم گوشیں، اے مذہبی مردم ہے۔ انی مذہبی ءِ گوما مئے ذہن ءَ وتی وتی تصوراں کہ ما کجام مردم ءَ مذہبی سمجھے۔ تو اے وضاحت ءَ چہ بغیر ما یک، یعنی انچیں کمیونیکیشن ءَ چہ گوزیں کہ باز چیزے اصطلاحات و لفظانی معنی متعین نہ یاں، طے شدہ نہ یاں، بلکہ ما فرض کنیں۔ اے وڑا کہ ما بکشاں منا درد بیاگئی، تو ترا خبر، تو سر مطلب تو صحیح نہ کہ من درد وڑ چی ہے، چکا شدید ہے، چکا کم ہے، چکا، بلے پرچے کہ ترا ایکسپیرینس ہستے درد ہے، تو فرض کنے کہ من چی بیا گئے۔ ہمیں وڑا لفظانی گوم ہے۔ ما یک لفظے استعمال کنے، او آئی متعین نہ کنے ما۔ تو دیم، ما وت وہدے دیم مردم لفظ استعمال کنتے، ما سمجھے کہ با، ما وتی ذہن مطابق، ہرچی مئے ذہن تصور ہستے، ہما آئی وڑ مطابق سمجھیتے، آ وڑا سمجھے، ہما وڑا قبول کنے، ہما وڑا گپ جنے۔ اور بعض کمیونیکیشن غلط فہمی وجہ بھی ہمیشی کہ یکے مردم، دو مردم یکے موضوع سرا گپ آیاں، بلے پرچے کہ وتی اصطلاحاتانی، وتی تصوراتانی وضاحت نہ کناں کہ اے لفظ یا اے تصور یا اے اصطلاح ہے، آئی ذہن ءَ یا آئی نزد ءَ چے مطلب ہے؟ تو باز کنفیوژن ہمیں وجہ ہوں پیدا بھی، گیشتر کنفیوژن بلکہ۔ جی، چو ایشی چہ پد خیر، گپ گوں تو باز آ، تیم باز وقت زوریں مرچی۔ بلے یک گپ ایشی کہ ایشی چہ بعد کہ تو امریکہ آہتے کدی؟ اور ادا تو چے کو پروفیسر بوتے، چنچو سال بوتے، کجا؟ امریکہ آئے بھی عجیب گپے۔ منصور منی ڈنا بیتا، منی لوگی اردو اسپیکنگ، اردو اسپیکنگ بیتا منی لوگی، اللہ یا جنت نصیب بکا۔ تو سورا چہ رند، چیزے سال رند، منی اصل یک واسر کہ ادا بیتا امریکہ یا۔ و آئی وتی درائیں گوار برات اسپانسر کتگ اتاں۔ و مئے سورا چہ چیزے سال رند وہدے 1998 ءَ ہمے اسپانسرشپ یات کم وتی گپے کاٹ کناں۔ اود ءَ تو چی کرتگ ات؟ ماسٹر کرتگ ات، لٹریچر ءِ تہا یا فلاسفی ءِ تہا؟ اچھا، اود ءَ پاکستان ءَ ما ماسٹر کرتگ ات اردو لٹریچر ءَ۔ و پدا ما وانینگ شروع کت۔ ہما موجودہ اردو یونیورسٹی آئی ءَ گوشاں۔ بلے آ زمانے ءَ اردو کالج بیتا، بلے کلاس ایم اے بیتگ ءَ، ماسٹر کلاس ما وانیتا، ایم اے۔ جی، جی۔ مطلب، ہاں۔ اچھا، اے بھی یک دلچسپیں گپے کہ منی اولی ترجیح بیتا فلسفہ وانگ ءِ بنیادی، منی دلچسپی شروع ءَ چہ بیتا۔ او پدا منی یک پروفیسرے آ یونس شھر ءَ، وتی زمانے مشہور مردمے بیتا۔ آئی ءَ من ءَ گو کہ تو اگاں فلسفہ وانے، دا تو گوشے من لیکچرر بناں، پروفیسر بناں، و ادا وا مطلب اشی کہ فلسفہ ءِ واسطہ ہچ بڑا کالج نیست، یکے یونیورسٹی۔ او تو گوشے من وانے نا، اودا باید ہے کہ تو انچیں سبجیکٹ یا برو کہ تو ترا ای نوکری ملی، تئی مرضی ہے، بوانے نے، او پدا ہرچی تئی دل گوشی تو ماسٹر بکن فلسفی۔ یہ مشورہ صحیح ہے، ما پدا من گوشتی ہے، واضح طور پر کہ تو اردو بکن، تئی پوزیشن کہتے، ترا آرام سرا نوکری رسی، گڑا تو ہرچی تئی دل گوشی تو بکن۔ یک مناسب مشورہ ہے، گڑا ما ہمیں وڑا ما اردو ءَ شتوں۔ اردو اتفاق ہے کہ منی نمبر شر اتکاں، پوزیشن اتک منی۔ پدا نوکری ہم من جلدی رست۔ گڑا ہما وہدا کہ ایم اے مئے کرا کلاس بیتگ اتاں، 2 بجہ بیتگ اتاں روچا۔ روچے وہدا۔ تو صبح سرا من پارگ اتوں۔ صبح سرا من یونیورسٹی ءَ داخلہ زرت، فلسفہ ءَ۔ و دو سمسٹر ءَ چہ رند مئے ہما زمانگ ءَ رجسٹرار قاضی قادر ات۔ و مئے آ لاجک بھی مارا وانیتگی تی منطق۔ من آئی ءَ گوشتی کہ دانش صاحب، آپ کو ایک ڈگری جو ہے، اسے وڈرال کرنا پڑے گا، چھوڑنا پڑے گا، اس لیے کہ یونیورسٹی رولز کے مطابق آپ دو ڈگریاں نہیں رکھ سکتے ریگولر طالب علم کے طور پر۔ کہ تو بھئی دو ڈگری زرت نہ کنے ریگولر طالب، بحیثیت ریگولر۔ اے قانون ہے یونیورسٹی ہے۔ ما گو ما اگاں دو ڈگری زیرت نہ کناں، ما اولی ڈگری ءَ یل دات نہ کناں کہ ما آئی ءَ منی لاپ جوڑتا، آئی ءَ گو ما اردو ءَ گو ما وانینگ ءَ ظاہر ہے۔ گڑا ما فلسفہ نیما یل دا، یک سالے ءَ چہ رند۔ گڑا ہمے قانون مئے پدا یک اسٹوڈنٹس ءَ چیلنج کو، اے ڈبل ڈگری والا ریگولر، پرچے کہ آ ایم اے ساری آئی ءَ کہ کتگ ات، مئے کرا ایم اے واسطہ یات۔ گڑا آئی فارم شتاں، یونیورسٹی ءَ اعتراض کو، آ اتفاق ءَ چہ آ جنکو وکیل ءَ وت بھی وکالت کنگ ءَ ہائی کورٹ ءَ۔ تو آئی ءَ چیلنج کت، اے قانون خلاص بیت۔ بلے آئی ءَ اے بیت کہ ما پدا منی ایم اے، ما ایم اے کت نہ کو، بس ما وانینگ ءَ اتوں۔ ما وانیتا، او منی ارادہ کہ ما دا من پی ایچ ڈی ءَ گڑا من دل پروشت، پرچے کہ منی ذہن ءَ کہ ما واناں فلسفہ کناں، و ما پی ایچ ڈی، وی ایچ ڈی واسطہ دست پادے جناں۔ اگاں پی ایچ ڈی کناں، گڑا ما فلسفہ ءَ کناں، فلسفہ۔ بلے گڑا ما شیل دات و بر وانینگ ءَ اتوں۔ و سورا چہ رند پدا اے بیت کہ منی وسرکے ادا یا آئی ءَ اسپانسر کتگ ات۔ و 98 ءَ منی ایشی واسطہ یاتک، امریکہ ءِ گرین کارڈ ءِ انٹرویوز۔ ما تو، ما نبشتہ کو ما راہ دات ایمبیسی ءَ کہ ما اویلیبل نہ آں، منی انٹرویو تاریخ ءَ بڑھائیں۔ گیشتر ما اویلیبل نہ باں۔ اچھا، اے دوران ءَ ما تیار نہ اتوں۔ اے دوران ءَ دگہ یک چیزے بیت۔ آ بھی اشکنگی ایں کہ ما کراچی یونیورسٹی ءَ انٹرویو دات۔ او ہمے واسطہ کہ کراچی یونیورسٹی ءَ لوگ جاگہ ہست ات، من لیاری ءَ چہ ڈن ءَ در کایاں، چک کمو ہما شریں ماحول یا مطلب گندگی مندگی کم ایں، شریں ماحول ءَ باں تو ہما لوگ ءِ واسطہ ما اپلائی کت کہ بھئی ما کراچی یونیورسٹی ءَ برواں۔ پہ انٹرویو ءَ ما پوزیشن ظاہر ہے منی یاتک اولی۔ او بلے سنڈیکیٹ ءِ فیصلہ، وہدے کہ درائیں ڈپارٹمنٹانی فیصلہ بیتا، اردو ءِ بارے ءَ گو کہ بھئی وائس چانسلر ءَ فیصلہ نہ کتا، نمبر نہ داتا، لہذا اے اردو ءِ معاملات نہ بیت۔ اچھا، اے ہما زمانگ ءَ وائس چانسلر زیدی صاحب بیتا کہ زیدی فار سائنس۔ منی گوما پدا مئے اردو ءِ دو اہمیں پروفیسر ادیبانی جنکو بیتگ اتاں، بلے آ باز پشت اتاں۔ منی پوزیشن اول ءَ اپائنٹمنٹ ءِ حساب ءَ چہ، منا چہ رند رفیق نقش اردو ءِ شریں شاعرے نقادے، آئی ءِ پوزیشن بیتا دومی، اور سیمی پوزیشن یک دگہ واجہ یا شہاب کدوائی یا قومی زبان ءِ نائب ایڈیٹر بیتا۔ قومی زبان کراچی ءَ چہ در کئے، انجمن ترقی اردو ءِ، آئی ءِ نائب ایڈیٹر بیتا۔ سیمی پوزیشن ہم آئی ءِ گتا۔ ما ایشان پدا اعتراض کو، مطلب کہ نمبر مارکنگ نہ کتا، وائس چانسلر ءَ یہ نہ کتا۔ ما پدا یل، ما سنگت ءَ گو کہ ما ایشی چیلنج کناں۔ منی سنگت ءَ گو تو ڈاکٹر توصیف احمد خان ءَ کہ تو جنگ کنے روے، گڑا تئی واسطہ باز مشکل کناں، تو جمعیت ءِ مردماں درائیں و تئی واسطہ باز پریشانی کننت۔ ما یل دا۔ پدا رفیق نقش منی گورا ات کہ ما رویں عدالت ءَ، او پرچے کہ تئی پوزیشن ایں، تو اصل مردم تو ئے متاثر، کہ تو باید ئے، بائے بیائے۔ تو گڑا ما گو نا، ما نیائیں، پرچے کہ من ایشی افسوس ہے کہ من اشتو کورٹ ءَ، بلے منی ہما ڈاکٹر توصیف احمد خان ءَ منا گو، منی نزدیکی سنگتے کہ تو روے تئی واسطہ باز مسئلہ بیت، تو ادا تو آلریڈی اسسٹنٹ پروفیسر ہے اردو یونیورسٹی ءَ، تو یل دے آئی ءَ۔ گڑا من اشتو۔ تو اے وڑا پدا ما پش کپت۔ او اے پدا اے سیمی رند بیت اصل ءَ منا دارگ ءَ کراچی یونیورسٹی ءَ۔ اے اصل گپ اش ایں۔ اے اولی رند نہ بیتا۔ اولی رند ءَ چیزے سال ساری اسسٹنٹ پروفیسر ءَ اناؤنس کو کراچی یونیورسٹی ءَ۔ او ما اپلائی کو اسسٹنٹ پروفیسر ءِ واسطہ۔ او اودا اصل ءَ دو ڈاکٹر جن، اما ما زیدی صاحب ءِ ہبر کنوں، وائس چانسلر، آئی ءِ کزن یا گوارے بیتا، ماجبین زیدی نامے۔ آ ہما ٹائم ءَ اردو ڈپارٹمنٹ ءَ ایڈجنکٹ بیتا۔ Adjunct part time. Part time بیتا۔ تو پارٹ ٹائمر ءِ اہمیت تو نہیں۔ بہرحال آئی ءَ اسسٹنٹ پروفیسر اناؤنس کو، ما ہوں اپلائی کت۔ پرچے کہ ما کوالیفائی کنگ ءَ اتوں کہ ما آلریڈی چیزے سال بیتگ اتاں منا، ما آلریڈی ماسٹر کلاس ءَ وانینگ ءَ آں۔ پدا منی مضمون اتاں چیزے۔ تو ما براہ راست اپلائی کو، ما کوالیفائی کت کہ مضامین استاں، تجربہ استیں، درائیں استاں۔ وہدے کہ ما اپلائی کو، عام طور، مطلب عام طور پر یہ بھی، عام طور من بہ بخش اتاں، من اردو ءِ لفظ استعمال کناں، بازیں اشکنو کہ گوشاں کہ اے بچا، بلے ما عادت مچے نہ، انی چون تئی گپاں کاٹ کناں، منی چیزے یک دو روچ ساری یک لسانیات ءِ مردمے من جست کو کہ تو تئی کجام پروگرام ءِ تہا مردم گیشتر انگریزی و اردو استعمال کناں نا؟ کجام مردم ءَ؟ آ گوشگ ءَ کہ اے زبان ءِ خوبصورتی اے کہ تو کجا نشتگ ئے، تئی ما ڈائلیکٹ چے وڑا ایں نا؟ ہاں۔ چنچو نزانی، یکے اگہ ایران ءَ نشتہ، آئی تہ فارسی مکس آں، یکے دگہ جاگہ نشتہ، اے نشتہ، آئی تہ اے نشتہ نا۔ نو اے خیر ما و بازیں چیزانی سر کمو ہما بنیاد پرستی گوشاں وتارا کہ ہر چیزاں انتہا ءَ رویں گوں نا کہ لفظانی معنی کنگ ءِ سر ناؤن ناؤن ٹرانسلیشن کنیں نا۔ یعنی کہ ما اے گپ، ما اے بارے گپ جناں خاص طور پر لوٹاں۔ اے تو گپ، شما گپ ہے نا منی ذہن ءَ کہ اگر اے موضوع ہے کہ ایشی سرا ما خاص گپ جنگ لوٹاں۔ اے انتہا پسندی تو صحیح گو کہ سیاسی انتہا پسندی ءِ پجار آسان ہے کہ تو پجا کارے مردماں۔ بلے کلچرلی تو تنگ نظری ءِ نیمگا روے، آئی ءِ شناخت کا آسان نہیں۔ او بازیں مردم پجاہ ہوں نیاراں کہ آ تنگ نظری ءِ شکار۔ مطلب انی چونی بھی زبانی بہ بی، چونی بھی کلچری بہ بی، چونی بھی قومیتی بہ بی، چونی بھی نسلی بہ بی، آ خالص نہیں، ہائبرڈ۔ خالص نہیں، ہائبرڈ۔ تو خالص تصور، یعنی انی مرچی آپ ہٹلر بھی بیائے نا، تو آ بھی جرمن قوم واسطہ خالص آریائی دعویٰ کت نہ کن۔ تو اے باز مزنیں چیزے گپ، ایشی سرا گپ جنگ لوٹی، ما گپ جنیں ایشی سرا۔ کہ تو اور سوا بنیادی گپ کو کہ اگر ایران ہے کہ آئی بلوچی مختلف ہے، او اثرات و کہتے۔ بالکل۔ اے بالکل۔ ایشی سرا گپ جنگ لوٹی۔ تفصیل سے، یاد ہے سرا ایشی سرا گپ جنیں، اے باز ضروری مسئلہ ہے۔ ہاں، کہ پرچے کہ اے پہلو سرا باز ضروری ہے۔ ما ایشی سرا گپ جنگ لوٹی مارا۔ ما لوٹ گیا کہ ہما ترتیب تو وتی انٹرویو کنگ ء، ہمے ترتیب حساب ہم اودا برسیں گپ بجنیں اصلا۔ نہ، نہ، ایشی ما گپ کنیں، ایشی طرح شی کم اردو ء سر کہ ما کائیں گڑا پدا ہمے گپ کنیں کہ تو اردو شاعری کرتا، بلوچی پرچہ نہ کرتا، ہمودا منی خیال کم فکس بیتیں۔ بلے کم بعد ایشی کہ تو شروع میں چلگا کہ تو امریکہ ء آتے، گڑا امریکہ ء تو منی خیال ء تو 10 سال چنچو پروفیسر بوتے تے، کجام یونیورسٹی بوتے، تو چی وانیتگا؟ ما امریکہ ء آیگا چہ رند ساری ء بلکہ ما گونا کہ کراچی یونیورسٹی ء دگہ معاملات بیتاں، ما سک دلپروش بیتاں۔ و ما وتی گرین کارڈ سئے رندا تاریخ گیشتر کنائینتگ کہ انٹرویو ما اویلیبل نہ انت۔ گڑا من 98 ء چہ گڑا 2000 ء ما پدا گوں من نی ما ایفورڈ کت نہ کناں۔ آیگا چہ ساری ء ایکسپریس اخبار ء یک سنگتے ء منی انٹرویو کتگ ات کہ تو روگ ء ئے اور ایشی کتابے چاپ بیتگ ات، آصف حنفی ء کتاب منی چاپ کتگ ات اے زمانگ ء۔ ما گوں نی ما ادا پروفیسر و دانشور کہلو، ہما اردو شنا کہلو آنا ایفورڈ کت نہ کناں۔ مطلب ما کہ مردمانا دانشور و پروفیسر بگوشی، ما ایفورڈ کت نہ کناں، ما شرتر سمجھاں کہ ما امریکہ ء برواں یک اسٹوری ء کارے بکناں، منی واسطہ بہتر۔ اے من کراچی یونیورسٹی ء سئے رندے مختلف تجربہ چہ رند ما گوں نا، آخری ڈیسیژن ہمے بوت تو زو پدا۔ او، ما گوں، ما پدا ما یات کو ادا۔ پدا اللہ شکر کو، مرچی ما چرچی کہ ما، منی ذہن ء یا کہ ما روگیا ما زیرو ء چہ شروع کنگی۔ پرچے کہ ما، منی کرا اے سوسائٹی حساب ء چہ نہ ڈگری ہستے، نہ علم ہستے۔ او، ظاہر ہے، نوکیں چیزے۔ ما زیرو، ما ترا ذہنی طور پر تیار کو، بنیادی گپ ہمیشی۔ ہمے واسطہ آ اخبار ہست، کدی کدی ما شیئر بھی کناں یا فیس بک ء سرا کہ ہماری سوسائٹی کو اب دانشوروں کی ضرورت نہیں ہے، پروفیسر کی ضرورت نہیں، وغیرہ وغیرہ۔ تو ما گپ کت گت، تو ما چونکہ تیار ہے، تو ما اتکو ادا، من پدا ما عام نوکری جو رسی مردم من رست، دو ماہ چہ رند، دومی ماہ رست۔ پدا چیزے ما گوستاں، پدا نیویارک یونیورسٹی ء اردو ء سلسلہ شروع بیت۔ نیویارک یونیورسٹی ء ہندی و بیتا، اصل ء گیشتر یونیورسٹی ء ساری ء اے بیتا کہ ہندی و اردو ء نام ء سرا وانینتگ ء۔ یعنی بیسیکلی اردو، ہندی ڈپارٹمنٹ بیتا۔ تو ہمے توکا اردو بھی مان داتا۔ گڑا ایشاں جدا کو، پدا ما دائرہ، پدا ما اردو وانینگ شروع کو اودا، ادا NYU ء۔ تو چیزے سال ما وانینتگ ات۔ گڑا اے دوران ء من ء ببخش، منی خیال ء من باز انچیں گپے ہستاں کہ ما یا مرچی بھی باز کلیئر پبلکلی گوشت نہ کناں۔ اے وڑا نہ کہ کوئی اخلاقی کمزوری یے منی، آ نہ، بلکہ اے سوسائٹی حوالے ء چہ باز انچیں ڈیسیژن کہ پاکستان ء تو خیر آئی تصور کت نہ کن مردم، ادا ما وتی بیوقوفی ء یا وتی بلوچی ہرچی بگو، آ ڈیسیژن زرتگ اتاں۔ و مرچی ما ایسرا گپ کت نہ کناں کلا۔ بلے ایشی کہ ما مطلب 12 چیزے سال وانیت، پدا 11 ستمبر واقعات بیت۔ 11 ستمبر واقعات چہ رندے بیت کہ ادا امریکہ ء دو زبان باز ضرورت ء۔ پشتو ء واسطہ وا ادا مطلب ہما بریف کیس مردمانا گون بیتا کہ پشتو ء مردم، پشتو ء مردم وت، پشتو ء مردمانا وتا وتی پش کشتا کہ بیا ما موجود ایں، مارا بزیرے۔ بلوچی ء بلوچی ء واسطہ ما، بلوچی ء واسطہ مردم نیست، مردم نیست۔ تو منا ایمیل رست۔ ہنی نہیں، منا مطلب NYU ء اردو، ہندی بیتا اور اردو ہمودا ہندی ء گوما اور اجا بیتا، اور بیتا۔ ایشانا جدا کو اردو ڈپارٹمنٹ، اور پدا ما و پروفیسر طاہرہ نقوی ما اودا وانینگ شروع کت۔ اور چیزی سال چہ رند پدا آیانا ضرورت کپتگ تا بلوچی حوالہ ءَ چہ بلوچی۔ بلے چیزے گپ تران بیت، بلے عین موقع ءَ ما نہ شتیں۔ بلوچی حوالہ چہ شریں چنہ، بلے ما بلوچی چے ایز اے ڈپارٹمنٹ پچ کنگ ءِ موڈ آیتا، وانینگ ءِ؟ وانینگ ءِ چیزے انچیں پروگرام ءَ آیانی ہستا۔ گڑا ما اودا چہ مطلب، ما گوشت ما کایاں، بلے منی وتی ذاتی حالات انچوش اتاں کہ منی دیما چوائس اتا کہ ما اودا برواں یا وتی فیملی ءِ نیمگا بچاراں، چیزے بکناں۔ گڑا ما اودا عین موقع انکار کو، عین موقع مناسب نہ یا، بلے ما عین موقع انکار کو۔ پدا رندا اے بیت کہ یونیورسٹی آف میری لینڈ ءَ، میری لینڈ، توبہ، میری لینڈ ءَ۔ یونیورسٹی آف میری لینڈ ءِ ڈپارٹمنٹ ءِ foreign language centre, foreign language centre. پدا فارن لینگویج سینٹر والے منی ما رابطہ کتگ ات ہمے زمانگ ءَ۔ او ما پدا as a foreign language consultant ءِ طور ما پدا ہمشے آیانی ما گپ جا، ما پدا چونکہ ما سوائے وانینگ ءَ چہ ما ہچ نہ کتا، ما دگہ ہچ نہ زانتا۔ منا گوشتے کہ بھئی تو ایل ایل سی بنائین، ما نہ زاناں کہ ایل ایل سی، مرچی ہوں نہ زاناں ایل ایل سی چی ہے۔ بہرحال ما اودا رابطہ کو، پدا ایل ایل سی ءَ شنا ما درائیں ڈاکومنٹس وغیرہ را داتاں، انفارمیشن وتی۔ ایل ایل سی منی سمجھا نہ اتک، ما یل دات، ما گو منی ما نہ زاناں چی ہے بھئی۔ گڑا پنچ شش ماہ رند آیاں من رابطہ کو پدا، و پدا بلوچی حوالہ چی چیزے کار آیاں من را دگ شروع کو۔ اے دوران اے بیتگا کہ یک رندے معین خان اتکگ اتا و منا ہمے اندازہ بیت کہ اے منی بلوچی ءِ نام ءِ سرا آن لائن مختلف ذریعہ چہ مواد ترجمہ کنائینگ ءَ آں یا چیزے کنائینگ ءَ آں۔ پدا آئی ءِ واسطہ، پدا فائنل چن واسطہ منی واسطہ راہ دیگ شروع کو اشانا۔ او منی خیال ہمے تو چاہے سویڈن ءَ چہ آیاں کنائینتا یا پاکستان ءَ چہ یا دگہ جاگہ ءَ چہ، بلے یک پروسیس شروع بیتگ اتا۔ بلے ادا as a foreign language consultant expert ءِ طور پر منی واسطہ اشانا راہ داتگ اتا۔ پدا من چیزے نوٹ کو کہ گڑبڑی۔ گڑا ما یعنی منع کو کار کنگا چہ رند چیز سالا رند۔ من کار نہ کناں۔ تو اے وڑا بس ہمے پیم بیتگ۔ ادا چنچو سالا تک تو ایز اے پروفیسر جاب کرتگ پدا؟ زیادہ نہ، با 5 سال من، 5 سال، 5 سال وانیت۔ اردو یعنی کہ وانینتگا؟ اردو وانینتگا، پدا تو ریٹائرمنٹ زو یا وت یل دا؟ پدا ایشی دگہ چیز نیست، نا، یک دلچسپی گپے کہ ہر چیزے ما عام حالاتا و قسمتا و نہ منی۔ ما ادا وانینگ ءَ تو باید اے وہدے ما ریٹائر بیت تو باید برکلے ءَ چہ دنیاوی حساب ءَ چہ اگاں مردم بچاری، اے وہدے باید اگاں ما ریٹائر بھی بیتیں، برکلے ءَ چہ، برکلے یونیورسٹی ءَ چہ بیتیں۔ پرچے کہ برکلے ءِ واسطہ ہما زمانگ ءَ ما ادا وانینگ ءَ تو برکلے ءِ واسطہ فل فلیج، فل ٹائم نوکری اتکگ اتا۔ ما اپلائی کو و ما فائنلسٹ بیتوں۔ فائنلسٹ۔ او آ واجکار بجائے منا لوٹائینگ ءَ وت یت انٹرویو ءِ واسطہ۔ منا یاد ہے، ہمدا این وائی یو ءَ ما یک کمرہ یا ما منی کلاس بیتا، ہمودا من نشت، من گپ جت۔ آ تک ہمے واسطہ یت کہ آئی مات ہمدا ملٹن، آئی مات ہمدے نندوک بیتا، آئی گو مات ماتا گندا۔ او انٹرویو بیت، درائیں چیز بیتا، آ شو۔ آئی چہ ہچ رابطہ نہ کت، ما نوک اتوں۔ ما پاکستان وڑ سمجھتا۔ منا اے اندازہ نیا کہ ادا اگاں تو فائنلسٹ بئے یا کسے ترا رد کاں یا ترا ہائر کاں، خاص کر فائنلسٹ بئیگا چہ رند اگاں تے رابطہ نہ کاں، تو رابطہ بکاں، جست بکاں کہ چے بیت بھئی، مطلب ما فائنلسٹ بیتگوں، منی انٹرویو بیتا، یہ رزلٹ چے بیت؟ ما و پاکستان سمجھے، ہرچی کراچی یونیورسٹی بیتا، آ تجربہ رزمی ما یل دات۔ او رندا من اندازہ بیت، باز ٹیما چہ رند کہ اصلا ادا بھی ہما کنیکشن کار کنتے کہ فرض کریں ہم منی آئیگا چہ ساری آگا برکلے آ کسے ایڈجنکٹے بیتا، اشانی نزدیکیں مردمے، و اشانا اپلائی کتا، و آیاں اندازہ نہ بی کہ مزن یک انچیں مطلب ریزیومے کہتے کہ طاقتوریں ریزیومے ہے یا مزنیں ریزیومے ہے۔ تو منی ریزیومے شتگ ات طاقتور ہے، آیاں منا انٹرویو کو شتاں۔ بلے ظاہر ہے، اودا کنیکشن و ہمودگی نا۔ تو پدا ایشی رندا منا احساس بی تو اے وڑا بازیں واقعاتے بیتا، مطلب نوکری حوالے آ چی۔ گڑا ما تچتا چی یل دات۔ خاص طور پر ما بلوچی والا ایکسپیرینس چہ رند گڑا ما زیادہ نکو، گڑا ما کسانے کسانے وتی کار مارا چی تی وقت گوازینت۔ گڑا ما جی، شما واجہ، چون نوں کائیں کمو تئی کارانی سرا کہ ما اے پرسنل حوالے ما گپا اتاں شروع ءَ تئی زندگی ءَ، بلے نوں یکے ایش کہ تو تنقید ءِ سرا ہوں کار کرتا، تو شاعری ہوں کرتا، تو اردو شاعری کرتا جوانیں وڑے ءَ، مطلب شریں پیمے ءَ کہ تئی کتاب استاں اور بلوچی تہ تو منی چماں یک شعرے اور بلوچی علاوہ تو منی خیال ءَ چہ دگہ کار کرتا، چوش کہ اکبر بارکزئی ءِ یک شعرے اتکگ کہ تو آئی سر یک خوبصورتیں سک جوانیں یک آرٹیکل نوشتہ کرتگ عالم اسرار ءِ سرا۔ تو اے حوالے ءَ تو کمو مئے چاروکاں بگوش کہ تئی اردو ءَ چنچو کتاباں اور بلوچی سرا تو چے چے کرتا؟ نوں پدا من ڈسکشن ءَ دیما بریں۔ ہاں، اصل ءَ کتاب چاپ کنگ ءِ معاملہ ءَ چیزے سست انت، باید منی کتاب باز بہ بیت۔ شاعری بھی او شاعری سرا رندا گپ جنیں۔ کتاب مثلاً انی منی دو کتاب تنقید ءِ، کم از کم دو کتاب تیار ایں، کمپوز بیتا اور کمپوز بیتا نومبر 2023 ءَ، مطلب، مئے سنگت اناؤنس کو کتاب پیداک ایں اور آئی ءِ خالی ہما کمپوزنگ ءِ غلطی ملتی جوڑ کنگی آں، صحیح کنگی آں۔ بلے ما اے بارے تو سست بگو یا بے پرواہی بگو یا اے چیزانی اہمیت منی نزدیک ءَ، یعنی نام، شہرت، دگہ چیزے ہچ وڑے نیست۔ مطلب، بلکہ ما گوشگ ءَ سنگتاں گوشاں کدی کدی، گوشاں مسئلہ ایش کہ اللہ بکن منا ما گوشاں نا کہ دوبارہ عشق ہو جائے، منا عشق عشق پیم بھی، من وتی کم از کم کتاب، مطلب ایش کہ کتاب کارا چی عشق بی کہ مردم وتی کتاب کار چیزے بی بی نا، چیزے اہمیت بی بی نا، دگہ نا ترا وتی نام شوق بی بی، ترا اے شوق بی بی کہ چلو تو صاحب کتاب ہے، مردم ترا گوشاں کہ تو 20 کتاب چاپ کتا۔ یقین بکن شمس جان، ہچ وڑے او بلکہ منی سنگتاں ہمایاں کتاب کمپوز کتا، یعنی منی دوئیں کتاب، آ وت حیران او کہ بھئی اے عجیبیں مردمے۔ انی بلکہ گوستی پیری منی فون ات کہ شر ما تئی ما ہفتگا، ہفتگ امروچ یک مضمون سرا کار کنے، کم از کم یک کتابے کہ تیار ہے بالکل، او آئی ءَ جو اسے چاپ کنے۔ تو منی اصل تنقید سرا دو کتاب وا تیار ہے۔ باقی کسانیں مضامین ہستاں۔ چاپ نہ بوتگ انت، ما 1.5 سال باید گوستگیں سال چاپ بہ بیت۔ چاپ نہ بوگ ءِ وجہ؟ تو نہ داتگاں یا پبلشراں چاپ نہ کرتگ؟ نہ، نہ، سستی۔ کمپوز کتا، ایر کتگاں، بحیثیت یک ادیبے، یعنی ما فائنل آئیں بچاراں باید ہے کہ غلطی ملتی چی؟ او غلطی یک چارگا، مطلب آئی سستی کنگے ہما۔ تو بلے آ تیار ہے، مطلب درائیں کمپوز ومپوز درائیں کتگ۔ آئی ءَ چہ 6 ہفتگ ءِ کار ہے، دگہ ہچ بھی نہیں۔ تو ہما سنگتاں نا کمپوز کتا، کمپوز ہم ہمایا کتا درائیں کار۔ او ظاہر ہے پبلشر بھی آئینی نزدیکی مردم ہستن پبلشر۔ آئینی کتاب مطلب درائیں پبلش با ہمودا چے۔ او ادا ما نیویارک ءَ ہما تنقیدی نشست کنے، او سال آخر آئی میگزین چپی، آ ہوں ہمودا چے چاپ بھی۔ مطلب ایش کہ پبلش بیگ ءِ مسئلہ نہیں۔ پاکستان ءِ یک مزنیں سرکاری ادارے ءِ مسترے ات کہ کتاباں پبلش کناں۔ گوستگیں سال ءَ جون ءَ من آئی ءَ گوشت کہ تو راہ بدئے۔ مارا بدے، شما گدان صورت چہ پبلش کناں، ما ہم پبلش کنگ ءَ کتاب، ہم انٹرویو پبلش کناں۔ پبلشر موجود ہے۔ مسئلہ ایش کہ ہمایاں کتاب کمپوز کتا، درائیں کار کتا اور ہنو ہوں کار کنگ ءَ۔ تو منی واسطہ اے باز مشکل ہے کہ میں بگوشاں کہ بھئی شما نی مو کار کتا، تیار کتا، پبلشر واسطہ من دگرے دیاں۔ اے یا دگرے دیاں، اے سکی درانی چیز۔ اچھا، یک اے تنقید کار۔ شاعری منی ہستے، ہرچی بچتگیں، ہما آئی کتابے بیت کن شرے۔ و دومی ایشی کہ ما ادا چہ آیگ ساری ءَ کراچی ٹیلی ویژن واسطہ لیاری ءِ پس منظر ءَ یک ڈرامہ سیریلے نبشتہ کتگ ات۔ اچھا، تو ڈرامہ ہوں نبشتہ کرتگ ہوں؟ نبشتہ کتا، و آئی ءِ 20 ایپیسوڈ من نبشتہ کتگ اتاں۔ ہارون رند آئی ءِ پروڈیوسر ءَ، و ہارون رند، مطلب کہ آ 20 قسطا چہ رند، اے دوران ما ادا یتکوں تو ما وتی درائیں اسکرپٹ وتی گون ءَ پجئی ءَ یارت منی کرے۔ وہاں ہوں یک کارے ہستے۔ اچھا، آ عجیبیں اسکرپٹے کہ آئی ءِ تہا اگاں ما یک قسطے یا دو قسطے ہوں اضافہ بکنیں، و آ مرچیگیں لیاری ءِ گوما کنیکٹ بی۔ یعنی کہانی ءِ نوعیت انچوشی۔ کہانی ءِ نوعیت انچوشی کہ بلے آ 20 ءَ باز محنت، آئی سرا باز محنت کتگ ات۔ شروع ءَ ما نادر شاہ ہور اتیں۔ نادر شاہ چیزے ما چہ رند بار بار روگ آیگ و ٹیلی ویژن ءَ و اسکرپٹ ایسا نہیں، اے نہیں، وڑ نہیں، شاید تبدیلی بکن، آ بکن۔ پدا آ صحافی مردم، صحافی ءِ کرا وقت نیست۔ بھئی گو ما نہ کناں۔ گڑا ما وت، وت تانکیا گڑا ما باقی کار کتا۔ تو آ 20 ایپیسوڈ کم از کم 800 900 پیجز ہاں۔ آ منی گورے پدا ابتدا ما چیزے کہانی ہوں نبشتہ کتگ ات، اردو ءِ تہا چیزے افسانہ آ ہوں استاں، بلکہ افسانہ تہا یک عجیبی گپے۔ 82 ءَ، 1982 ءَ، دوئے زمانہ ءَ بکلا ہو۔ ما یک گروپے استاں ملیر ءَ۔ ملیر ءَ ما یک گروپے استاں۔ بزم علم و دانش ءِ نام ءِ سرا۔ تنقیدی نشست بیتہ، سنگت نشتگ اتاں، گپ تران، شاعری ءِ سرا، افسانہ ءِ سرا۔ باز شریں جوانیں۔ سہ سہ ماہ ءِ پورا پروگرام تیار کتا، ہر چاڑا۔ اودا ما یک کہانی ہے، ہما زمانگ ءَ ما جوان اتیں و مئے سرا علامتی کہانی و تجریدی کہانی ءِ باز زور ءَ۔ ما درائیں متاثر اتیں۔ انور سجاد و رشید امجد و بلراج مینرا و درائیں ناچے۔ تو ما یک علامتی قصہ ءِ، یک افسانے نبشتہ کت۔ آ قصہ ایشا اردو ءَ؟ اردو ءَ۔ جی۔ کہ ضیاء الحق کے زمانہ، ضیاء الحق کے زمانہ گا مارشل لاء کہ مردم، مہلوک، نوجوان گار بیان انت۔ اسکول ءِ واسطہ درکایاں گار انت۔ مات گریوگ ءَ آں، شور کنگ ءَ آں، پریات کنگ ءَ آں۔ مطلب اے کہانی ہے۔ و تو شو یقین بکنے، وہدے کہ ما اے کہانی ونت آ وہدا، بیشتری سنگتانی سرپد نہ بیتاں کہ ما چے گوشگ لوٹاں۔ کسے ءَ گو کہ تمثیل ہے، کسے ءَ را دگہ گپے جا، دگہ گپے جا۔ سوائے مئے سنگت پیر محمد کیلاش ءَ چے دگراں کسے ءَ گپ نہ جا سہی۔ کہ بھئی، انی ما بلوچستان ءِ حالات ءَ گنداں۔ یعنی ہما، یعنی آ کہ یا تجریدی قصہ یا افسانہ یا علامتی افسانہ کہ کسے سرپد نہ بیتا، مرچی بلوچستان ءِ ہما ہمروچ زندگی ءِ روز کہ مردم گوازینگ ءَ آ زندگی ءَ کہ مات خوف زدہ آں وتی چکاناں اسکول و کالج و یونیورسٹی ءَ را دئیگ ءَ۔ او اے آئی کہانی بیتا۔ و ہنی ما کہانی یکدم شہ ایک کہ یک زمانہ یک علامتی کہانی کہ ہچ وڑے، مطلب سوسائٹی ءِ توکا ہچ وڑے چیزے ظاہر سرپد نہ بوتگاں مردم آ زمانگا۔ سرپد نہ بوتگاں۔ او مرچی آ یا انتہائی ریئلسٹک کہانی بنتا۔ بلے ہمدا من تک ہم دگہ جستے کناں کہ مرچی ہمے چیز کہ ریئلسٹک کہانی بنتا، بلے مرچی ما بلوچ سوسائٹی تہ گندگا آں کہ ہما سمبولک تو گوشے کہ فکشن ءِ حوالہ ءَ تو ما گپ کنگا آں کہ اودا سمبولک رائٹر یا کہ علامتی نبشتہ کار شیں نیستاں کہ پرچہ کہ رائٹر و ہما بوتگاں کہ رائٹراں پورا سماج ءَ را، سماج ءِ گندگیاں ڈائگنوز کرتگاں۔ تو اے دگہ تو دنیا ونتا، تو ایشاں چارے فرض کن تو اینیمل فارم ءَ چارے، تو فرض کن میکسیم گورکی کرا چارے، مان ناول بوتا آئی۔ اور یا کہ تو ادا کائے، بازیں مئی بوتن تہنا صرف وتی جند ءَ را بیان نہ کرتا، آیاں ہمے چیز کہ سوسائٹی ءِ تہا بوگ ءَ آیاں، آیاں نہ گتا، گمایاں ہمگرنچ بوتگاں، گمایاں ٹچ بوتگاں، ہمایاں نہ گتا پیش کرتا، بلے مروچی مئے ادب ءِ تہا اے چیز خالی گندگ ءَ آیگ ءَ منی چماں۔ تو چے گوشے؟ بلوچی ءِ بارے ءَ ما زیادہ گپ جت نہ کناں کہ ما ادے آیگا چہ رند کہ منی وتی ذاتی ہما پرسنل تو آئی ءَ یک کمزوری یا ٹریجڈی بھی تو ٹریجڈی ہم گوشت کنے کہ ادے آیگا چہ رند کہ ما ادے لٹریچر و خاص طور پر منی دلچسپی ءِ میدان تنقید و فلسفہ و لٹریری تھیوری و کلچرل تھیوری بیتا۔ ادا وا کتاب دست کپتاں، بلے مارشت تئی بلوچی آں اردو ءِ تہا نا؟ بلوچی و اردو ءِ تہا چہ اودا نبشتہ کنگ بیتا، آئی ءَ چہ ما دور بیتوں۔ پرچہ کہ اودے ہرچی اودا چاپ بیتا، ادا دستیاب نہ بیتا، مئے کرا نہ رستا۔ و بلوچی ءَ وا بے نہ رستا۔ و بلوچی اشا کہ من نوک نوکا بلوچی ءِ نیمگا آیگا اتوں۔ یعنی 1997 ءَ چہ ساری ءَ ما شروع کتگ ات۔ 1997 ءَ زاناں کلیں جہان دگرے گیں، مئے سرے آسمان دگرے گیں۔ دگرے گیں، ہاں۔ اے تو کدی لکھتگ؟ کجام دورا؟ اے ترا پرمائینگ بو کہ بلوچی بلکے وت وتی؟ نہ، نہ، نہ۔ پرمائینگ سرا ہچ نہ بی۔ اے ما وت من وتی نے۔ ہاں۔ ما ہمے زمانگ ءَ، من گوشاں نا کہ بلوچی وانگ شروع کتگ ات، مراد ساحر ءِ درائیں کتاب و ظہور ہاشمی ءِ ہم ہرچی من سرپد بیتگ اتوں، ہما شاعری و باقی دگہ نوجوان علی، وتی اکبر ءِ پورے کتاب، ظاہر ہے اکبر ءِ سرا ہمے کتاب مضمونے بھی ہستے۔ من ہمے گوشگ ءَ اتوں، اکبر بارکزئی ءِ سرا، عالم اسرار ءِ سرا تو نوشتہ کرتگ، یک شعرے ءِ سرا تو یک مضمون نوشتہ کرتگ، باز شوق نوشتہ کرتگ تو۔ نہ، یہ کتاب روچا کئے کشت کنت سرا پورے مضمونے۔ روچا کئے کشت کنت سرا مضمونے، او یک دگہ یک وجہ من ترا بگوشاں کہ پرچے من مضمون نوشتہ کو۔ پرچے کہ اکبر ءِ راہبند مندا وانگ و سرپد بیگ منی واسطہ آسان تر۔ ڈائلیکٹ ءِ وجہ چے یا نبشتہ رہبند، نبشتہ اکبر آئی الف پر آ وڑ کرتگا، سید وڑا نبشتہ نہ کرتگا۔ نہ کتا۔ تو آ وڑا، پرچے کہ اے باز اہمیں چیزے منی واسطہ۔ او اے سوال کدی کدی ما منی نہ صبا دشتیاری ءِ، وہدے صبا بلوچستان ءَ شو، او نوک نوکا او بلوچی نیمگا یات، او ادا عابد ءِ کرا شتگ ات، مطلب بلوچی ءِ بازیں چیزے دربرگ ءِ واسطہ۔ منی یکے گپے بیتا۔ اور انی یک سوالے ہستے، من دگرانی دیما بھی ایر کناں ایشی ءَ را۔ فرض کرے من نہ تو انگریزی اے آ چہ زی تک ما زانیں الفابیٹس آناں، او ما سمجھیں کہ انگریزی چہ پیم وانگ بی۔ ما تو ہرچ وڑے انگریزی نبشتہ بکنے، ما ونتے کنیں۔ ونتے کنیں نا؟ ما آئی ءِ معنی ءَ ما سرپد بئیں یا نہ بئیں۔ ما ڈکشنری چاریں، دگہ چیزے چاریں۔ بلے اے وڑ نہ ایں کہ منا وانگ ءَ پریشانی بہ بی کہ ما یہ ونت مہ کناں۔ معنی منی ما سرپد نہ باں۔ ایشی وجہ ایش کہ رسم الخط نہ گیشتا۔ اصل گپ ہمیش، ما ہمے گپ ءِ نیمگا آئے گیا۔ ما وہدے کہ یک مردمے کہ مئے بنیادی الفابیٹس و ہما یعنی کہ عربی گا، تو آیانا گیش بکن، گیشتر وقت نہ کنے تو کم بکنے چاہے، بلے الفابیٹس ہما یاں۔ ٹھیک ہے؟ الفابیٹس ہما یاں۔ او اے الفابیٹس آنی گوما چہ مطلب ایش کہ تو ہر چیزے نبشتہ کنے، اگاں ما عربی ونت کناں، فارسی ونت کناں، اردو ونت کناں، تو ہمے الفابیٹس آں منی وتی ماتی زبان اگاں نبشتہ کنے، تو منا شرتر ما سرپد بہ باں۔ پرچے کہ اودا معنی سرپد بئیگ ءِ مسئلہ نہیں۔ اے وا بیت کن کہ ما اردو ءِ یک لبزے بوان اور ما یہ معنی ءَ سرپد مہ باں۔ بلے بلوچی یک بی، منی واسطہ معنی ءِ مسئلہ نہیں۔ وہدے اسکرپٹ ہما ایں، یعنی الفابیٹس ہما ایں، تو ہمے الفابیٹس آنی گوما عربی ءَ وانے، فارسی ءَ وانے، اردو ءَ وانے۔ وہدے کہ بلوچی تئی دیما کئے تو ونتے نہ کنے، چے مسئلہ ایں؟ ایشی مطلب ایش ایں۔ اچھا، دگہ گپے۔ ایشی مطلب ایش ایں کہ یک چیزے انچیں ہستے کہ غیر ضروری بچا کن چاڑے۔ اگاں اے سندھی ءِ پیما بہ بیتیں، مثلاً سندھی ءِ توکا سئے یا چار بے آں، بے بکری، بے بولڑو، یک بے دیم، یک نقطے بے چیرا، دومی بے چیرا دو نقطہ آں، یک بے ہستے، آئی ءِ چیرا چار نقطہ آں۔ اضافی ایں۔ یا پشتون وتی لفظ بازیں چہ لفظ ہستاں، آئی ءَ را اضافہ کناں یا چیزے آئی ءَ گیشیں چیزے پدا بھی سمجھا کئے۔ تو آ گیشیں لفظاں سرپد بئے تو سرپد بئے کہ اے بے بکری اشے اور بے بولڑو اے بے۔ بلوچی ءَ مسئلہ ہی نہیں۔ مطلب انگا آسان تریں۔ بلے وہدے کہ ہما بلوچ کہ آئی ءَ بلوچی، اے بلوچی راہبند ءِ پریکٹس نہ کتا، پریکٹس ءِ مطلب ایش کہ تو یک نوکیں زبانے نہ سکگ ءَ۔ پریکٹس نہ کتا، ونتے نہ کن۔ او ما، اچھا، اے منا جو لگی کہ انی ما زبان پیوریفیکیشن ءِ ہبر کو، تنگ نظری ءِ شما گپا جا، اے یک تنگ نظری ءِ شکل ہے۔ ہاں۔ اے او باز خطرناکے، خطرناکے پرچے کہ مثلاً مئے بازیں مکران، خاص کر مکران گوشاں کہ بھئی ما پے نہ گوشے، ما فے نہ گوشے، ما پے گوشے۔ بھئی تو فے نہ گوشے، شاہ محمد مری فے گوشی۔ او، کوہ سلیمان گوشاں نا؟ کوہ سلیمان گوشاں۔ او۔ اچھا، ایشی مطلب ایشی کہ اگر تو فیا استعمال کنے یک لفظی توکا یا قافا استعمال کنے، تو بلوچ یک، یعنی مزنیں رینج یا گما ترا جوڑ کنے۔ کوہ سلیمان بہ باں یا ایران بلوچستان بہ باں، سیستان۔ او اگاں تو آئی ءَ لبزارا کم کنے تو منی پیمیں مردم پریشان بی کہ چے نبشتہ کتا۔ من صحیح گوشگ ءَ آں۔ یعنی ظفر علی ظفر ءِ نام لکھتا، زے پہ رے، الف لام یا علی، اور زے پہ رے۔ من پریشان یا اللہ، زبر بلوچی ءِ کجام لبز؟ او علی، الف لام ءَ۔ پدا او اچھا، اے بزگیں ظفر علی ظفر ایں کہ ایشی اے حال کتا اشانا نبشتہ کنگا۔ تو اے وڑا دومی ہبر ایشی بنیادی کہ ایشی مزنیں دانشوری پیش کناں۔ مروچی زبان ایک بنیادی چیزے۔ یعنی ساختیات ءَ چہ بغیر رد ساختیات، یعنی اسٹرکچرلزم ءَ چہ پوسٹ اسٹرکچرلزم تک، درائیں مباحث توکا یا لنگوسٹک ءِ یا سیمانٹکس ءِ بیس ہستے۔ چونی بھی لفظے بھی تو آئی ءِ لفظاں تبدیل کنے، آئی ءِ معنی تبدیل با۔ اے نہیں کہ تو گوشے۔ ہمے چیزے سر کم ما کوسچن ہستے اور بگندے منا اعتراضے ہستے کہ ہاں، لہتے چیزیں یک ایشی کہ سید ءِ دوران ءَ ہمے لسانیات ءِ علم ءِ جند نہ بوتا۔ نہ بوتا، بالکل صحیح۔ اور آ دوران ءَ لنگوسٹک نہ بوتا۔ سید ءَ ہر چیزے گوشتا، لہتے آئی ایڈوائز داتا کہ قوم آئی گراؤنڈ پچ کرتا، اے تی لٹریچر، اے تی لبزانکیں، اے تی رجانکیں، بیائے کار کنی۔ آئی نہ گوشتا کہ حرف آخر ایں۔ آخر ایں، صحیح۔ مرچی باندا مردم ہما چیز کہ سید ءَ گوشتگاں، ہمودا اوشتاتگاں اور آ تو انچو ما ساری ہمے گوشت کہ ما انتہا پسند ایں، گڑا ما اگاں ایشرا ریجیکٹ کنیں، گڑا ما کافر گوشگ بیں نا۔ ما سید ءَ نہ منیں، تو کافر ئے، تو فلانی رگو، تو چوش ئے۔ بلے آ گپ ءَ ما کمو اعتراض کناں کہ معنی بدل بی، معنی من گوشاں کہ اے ہاترا بدل نہ بی کہ بعض فرض کا عربی ایں۔ عربی ءِ تہ بازیں لبز نیست اَں، عربی ءِ تہ چے نیست ایں، عربی ءِ تہ بے نیست ایں، گڑا بلوچ ءَ را لکھی البلوش نا، یا کہ الباکستانی، ایشاں لکھی، اودا معنی لبزانی بدل نہ باں، بلے ہمے لبزاں پچر لینگویج یک سائنس اے، لٹریچر یک آرٹس اے۔ نوں سائنس ءَ باید ایں آ کہ لنگوسٹک اے، آ و بزاں کہ کجام ساؤنڈ تئی ایں۔ نوں مصیبت ایش ایں کہ مئے شاعر اوں کہ لنگوسٹک ءِ فیصلہ ءَ کن۔ مئے یک افسانہ نگارے کہ ات، آئی کہ لینگویج ونتا، لنگوسٹک اے، آ و باید ایں کہ بازیں قومانی کرا کہ لنگوسٹک نہ بوتا ایں، دگہ ہائر کرتا ڈنی قوم کہ بیائے مئے لینگویج زبان ءَ فکس بکنی۔ وھدے کہ لینگویج کہ سائنس اے، گڑا سائنس ءِ تہا و چوشیں اندازہ ءِ گنجائش و نی۔ نیست۔ تنی کسی تک مئے ہما ڈسکشن انچوش حد تک آتگ کہ انتہا پسندی ءِ گپ ءَ گوشاں کہ نام، ٹی وی ءِ نام فرض کن، موبائل گوانکو، ٹی وی وت گند، مطلب ناؤن ءَ بدل کنگ نا، تو چیزے کہ وت ایجاد کنے، آ تئی کریئیشن ایں، تو آرا بچن کرت نہ کنے۔ سوری، ما تئی گپ ءَ را کٹ کنگ ءَ ایں، جی۔ ببخش۔